قتل اولاد تا اور بیا امام راغب او فرمائل توجہ قتل اولاد پا دو قسم دی یو قتل اولاد پا زمان جاہلیت کیو لوریان بخلکو جوندیل خواولی زندہ دور گور کولی با لور با پیدا شوا جوندے بے دفن کولا ننم آغا قبرستان موجود دی رب نے فرمایا بی ای زنب قتلت دا پکم جرم پکم گناہ سرا قتل کرے شوی ہر دور کے ظلم رکھے گی بی ای زنب قتلت امام راغب فرمائی یو قتل اولاد زمان جاہلیت کیو اور دویم قتل اولاد ستاسو توجہ غواړم دویم قتل اولاد دا دی چاچے اولاد بچی دا قرآن نا محروم اکر حدیث نای محروم اکر شریعت نای محروم اکر طریقت نای محروم اکر دینی تعلیم دینی تربیت نا چا اولاد محروم اکر بچی دا دینی تربیت نا محروم اکر دنیا حرص دواجی دنیا لالچ دواجی دنیا محبت دواجی چا اولاد بچی دا قرآن نا محروم اکر امام راغب سے فرمائی دام قتل اولاد کے داخل دی چاچی بچی دا قرآن نہ محروم کرو دا والدینو دا بچو قتل وک قتل قتل تخپلم دا پیسو مشین وی اولاد بچو ندیم دا پیسو مشینان جوڑ کرو یاد اس آتے تربیت دا اولاد دا ضروری دی اور علماء دیوبند اغا نظریہ دا علماء دیوبند اغا سوچ دیں علماء دیوبند اغا فکر دیں علماء دیوبند سر تعلیم مشتو الحمدللہ تربیت مشتو سوک با تعلیم تعلیم خبری کئی لیکن دا تربیت نبلری اور علماء دیوبند تعلیم ملری تربیت ملری تعلیم ہم ضروری دیں تربیت ہم ضروری دیں گستاخ در نجوڑ نشی بے ادب در نجوڑ نشی لہذا تعلیم ہم ضروری دیں اور تربیت ہم ضروری دی معاشرہ کی دا اولاد دا بچی دا پارا سوسائٹی مزیدار کا ماحول بہترین کا کور بہترین کا معاشرہ بہترین کا بچی دا پارا دا مدرسے انتظام ہو کا بچی دا پارا دا سکول انتظام ہو کا بچی دا پارا دا باطن اصلاح دا پارا دا خانقاہ انتظام ہو کا بچی دا پارا یا بہترین ادارہ جوڑا کا چدی دین ہم زدکی قرآن ہم زدکی شریعت ہم زدکی اور دنیا کے جنتی رول دا پارا سکول کالج یونیورسٹی میں پیج نہیں ایجوکیشن دے پام اوکی دا تعلیم دے پام اوکی دا مدرسے دے پام اوکی او ستا بچے داسی شی جتا سرخرو شی او ستا دا نجات سبب اگرزی لہذا دا اولاد دا بچے تربیت دا دیر ضروری دے معاشرہ کی دا بچے صحیح تربیتو کا پا معاشرہ کی دا ماحول صحیح کا اللہ پاک قرآن پاک نبی پاک درود پاک اللہ پاک قرآن پاک نبی پاک درود پاک چی اللہ پاک دے قرآن پاک دے نبی پاک دے درود پاک دے بدن پاک واری لباس پاک واری نظریہ پاک واری عقیدہ پاک واری سوچ پاک واری خوراک پاک واری سوسائیٹی دا منشیاتو نا